کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ احتجاجی کیمپ ءَ بیگواہیں فرید احمد کرد ءُ محمد ندیم کرد ءِ کہول ءَ پریس کانفرنس کتگ ءُ جبری گمشدگی ءِ سرا تشویش درشان کتگ۔ جعفر آباد ءَ پاکستان تحریک انصاف ءِ چیردستی ءَ ورکر کنونشن برجم دارگ بوتگ۔ پی ٹی I Balochistan ءِ صوبائی صدر داؤد شاہ کاکڑ ءَ گوشتگ، عمران خان ءِ جہد اقتدار یا کرسی ءِ واستہ نہ بیتگ، بلکیں ملک ءَ برجاہیں ظلم، زوراکی ءُ کرپشن ءِ نظام ءِ ہلاسی ءِ واستہ بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، حکومت ءَ اڑان پاکستان ویژن ءِ ردا ای پاکستان حکمت عملی تیار کتگ، دانکہ ملک ءَ ڈیجیٹل معیشت ءُ جدید ٹیکنالوجی ءَ مسابقتی ءُ مضبوط جوڑ کنگ بہ بیت۔ اے آئی رائز ایکسپو 2025 ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ، برآمدات، ڈیجیٹل معیشت، جدت اڑان پاکستان ءِ سئے ستون اَنت، ایشانی سرا ملکی ترقی ءِ دار ءُ مدار اِنت۔ حکومت آزاد جموں کشمیر ءَ شش باسکی قانون سازی اسمبلی ءِ سرا ہوار پبلک اکاؤنٹس کمیٹی جوڑ کتگ۔ پیسریگیں وزیر ہزانگ ءُ رکن قانون ساز اسمبلی عبدالماجد خان ءَ چیئرمین پبلک اکاؤنٹس کمیٹی منتخب کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءَ شہید محترمہ بے نظیر بھٹو ءِ ہژدہمی سال روچ ءِ درگت ءَ لیاری آرٹ چوک ءَ محترمہ بے نظیر بھٹو ءِ مجسمہ ءِ سرا چراگاں کنگ بوتگ۔ مراگش ءَ نبیل گبول ءُ یوسف بلوچ ءَ ہوار زالبول ءُ چکانی مزنیں کچ ساڑی بیتگ۔ الیکشن کمیشن ءَ کوئٹہ ءَ بیوکیں گچین کاری ءِ درگت ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ اے فیصلہ بنجاہی آئینی آمید گس ءِ پرمان ءِ درچ ءَ کنگ بیتگ۔ الیکشن کمیشن ءِ ردا کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری 28 دسمبر ءَ شیڈیول بوتگ اَنت، بلے آمید گسی پرمان ءِ سبب ءَ گچین کاری معطل کنگ بیتگ۔ کوئٹہ میکانگی روڈ ءَ دلوتانی اسپتال ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ دو چوکیدار دم پر نہ بوگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ پولیس ءِ ردا ڈیوٹی ءَ موجود چوکیدار سارتی ءَ چہ رکگ ءِ واستہ ہیٹر گیس روک کتگ۔ خضدار ءَ گوستگیں شپ ءَ ایرانی پیٹرول پمپانی بندش ءُ دزگیری ءِ ہلاپ مہلوک ءُ بیپاری مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں ایف سی ءِ ہلاپ مزن دگ چمروک ءِ دمگ ءَ زہرشانی کتگ ءُ دگ ہمک وڑ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان پاکستان ءَ سر بیتگ۔ برادر اسلامی ملک یو اے ای ءِ صدر ءِ پاکستان ءَ آمد ءِ سرا شاندار تاریخی وش اتک کنگ بوتگ۔ صدر متحدہ عرب امارات شیخ محمد بن زید النہیان ءِ آمد ءِ سرا پاک فضائیہ ءِ لڑاکا طیارہ فضائی سلامی پیش کتگ۔ کراچی ءَ 18می عالمی اردو کانفرنس بندات کنگ بوتگ۔ اے چار روچی کانفرنس ءَ جشن پاکستان ءِ نام دیگ بیتگ۔ کانفرنس ءَ جتائیں بنگپانی سرا سیشن بیگ ءَ نامداریں ادیب، دانشور، احوالکار، سیاسی رہشوناں ہوار۔ کانفرنس ءَ جتائیں پبلشراں وتی کتابانی اسٹال جتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ ہما دیمروی ءَ آڑوکی ودی کاں اڈیالہ جیل ءَ بند کنگ بیت، مارکہ حق ءَ پد مارکہ معیشت ءَ سوبمند بیتگیں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بھارتی ایجنڈا ءَ پاکستان ءِ درستیں دیمروی داشتگ انت، خطہ ءَ پاکستان ءِ عزت رسگ ءُ کریڈٹ فیلڈ مارشل ءَ رسیت انت۔ کراچی ءِ چالان سسٹم ءِ مبینہ خرابی ءِ سبب ءَ یک مردمے ءَ 25 روچانی تہا سیٹ بیلٹ نہ بندگ ءِ سرا 10,000 کلدار ءِ دو چالان رستگ۔ آئی ءَ گوشتگ کہ آئی ءِ گاڑی مزنیں مدتے بیت کہ لوگ ءَ اوشتاتگ۔ آئی ءِ گاڑی سال 1987 ءِ ماڈل ئیگے۔ لہتے روچ ساری ءَ سوشل میڈیا ءِ سرا گردش کنوکیں آڑوکی معاملہ بلوچستان لیکس صوبائی سیاست ءَ یک مزنیں چست ءُ ایرے بنا کتا۔ سوشل میڈیا اکاؤنٹس ءِ وسیلہ ءَ صوبائی وزیر ءُ اسمبلی باسکانی ہلاپ بہتام شیئر کنگ بیگ ءَ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ ہم بلوچستان لیکس ءِ بابت ءَ اسمبلی باسکاں دلگرانی درشان کتگ ءُ اسپیکر ءِ نیمگ ءَ پٹ ءُ پولی کمیٹی ءِ جار جنگ بوتگ۔ بلوچستان ءَ گوں تیوگیں ملک ءَ یک روچی ءِ واستہ معطل بوتگیں ٹرین سروس بحال کنگ بوتگ۔ بلوچستان ءَ چہ اندرون صوبہ تیوگیں ملک ءَ گوستگیں روچ ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ، ہما کہ مروچی بحال انت۔ کوئٹہ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 2.4، زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ بنجل کوئٹہ ءَ 38 کلومیٹر دور گوریچانی روکپت ءِ نیمگ ءَ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ ڈی I Khan ءِ دمگ کلاچی انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ دو خوارج ءَ جہنم واصل کتگ۔ I S P R ءَ وتی شنگ کتگیں بیان ءَ گوشتگ، کراچی ءَ آپریشن ءِ نیام ءَ ناشرکار دلاور ہوار دو خوارج ہلاک کنگ بوتگ، ہما کہ انتہائی مطلوب بیتگ انت۔ لورالائی ءَ نانگہ ءِ دمگ ءَ کوئٹہ روڈ ءَ موٹر سائیکل ءُ گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ پنچ مردم بیران، شش ٹپی۔ بیران بوتگیں مردمانی تہا دو زالبول، دو مردین، یک چکے بیران بوتگ۔ اردن ءِ سلاہ بندیں فوج ءِ چیئرمین جوائنٹ چیفس آف اسٹاف میجر جنرل یوسف احمد ءَ جی ایچ کیو ءِ تر ءُ تاب کتگ، ہمودا کہ چیف آف ڈیفنس فورسز ءُ آرمی چیف فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور، خطہ ءِ سیکیورٹی جاورحال ءُ دفاعی عسکری کمک گیش فروغ دیگ ءِ امکانات ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ کراچی ءِ میئر بیرسٹر مرتضی وہاب ءَ کراچی ءِ گہتری ءِ واستہ بنجاہی سرکار ءَ چہ کمک ءِ لوٹ کتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ مرتضی وہاب ءَ گوشتگ، کراچی ءِ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ جوانیں کمک رسگ ءَ نہ انت۔